جي ناظرين هڪ ٻي اهم خبر اوهان کي ڏيون سنڌ جي مختلف علائقن ۾ ڪوهيڙي جو راڄ برقرار آهي قومي شاهراهه سميت رستن تي حد نظر گهٽجي وئي آهي قومي شاهراهه تي ڪوهيڙي سبب ٽريفڪ جي رواني سخت متاثر ٿي آهي موٽر وي پوليس پاران ماڻهن کي غير ضروري سفر نه ڪرڻ جي اجازت نه ڏني وئي آهي گهوٽڪي جوهي ۽ ميهڙ ملڇاڪ نوشهروفيروز نوان جتوئي ريتي رستم سيٺارجا شهدادڪوٽ سجاول، اوٻاوڙو ۽ وڳڻ شهر سميت ڀرپاسي ۾ ڪوهيڙي جو راڄ برقرار آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا، سنڌ جي مختلف علائقن ۾ ڪوهيڙي جو راڄ برقرار آهي، قومي شاهراهه سميت رستن تي حد نظر گهٽجي وئي آهي، قومي شاهراهه تي ڪوهيڙي جي ڪري ٽريفڪ جي رواني سخت متاثر ٿي وئي آهي، جڏهن ته موٽر وي پوليس پاران ماڻهن کي غير ضروري سفر نه ڪرڻ جي هدايت ڏني وئي آهي. گهوٽڪي، جوهي، ميهڙ، مريد شاخ، نوشهروفيروز، نوان جتوئي، ريتي، رستم، سيٺارجا، شهدادڪوٽ، سجاول، اوٻاوڙو ۽ وڳڻ شهر سميت ڀرپاسي ۾ ڪوهيڙي جو راڄ برقرار آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا سنڌ جي مختلف علائقن ۾ ڪوهيڙي جو راڄ برقرار آهي، قومي شاهراهن تي رستن تي حد نظر تائين گهٽجي وئي آهي، جڏهن ته قومي شاهراهه تي ڪوهيڙي سبب ٽريفڪ جي رواني سخت متاثر ٿي رهي آهي، موٽر وي پوليس پاران ماڻهن کي غير ضروري سفر نه ڪرڻ جي هدايت ڪئي وئي آهي، گهوٽڪي، جوهي، ميهڙ، مريد شاخ، نوشهروفيروز، نوان جتوئي، ريتي، رستم، سيٺارجا، شهدادڪوٽ، سجاول، اوٻاوڙو ۽ وڳڻ شهر سميت ڀرپاسي ۾ ڪوهيڙي جو راڄ برقرار آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا سنڌ جي مختلف علائقن ۾ ڪوهيڙي جي ڪري قومي شاهراهه سميت رستن تي حد نظر گهٽجي وئي آهي. قومي شاهراهه تي ڪوهيڙي سبب ٽريفڪ جي رواني جيڪا آهي سخت متاثر ٿي وئي آهي. موٽر وي پوليس پاران ماڻهن کي غير ضروري سفر نه ڪرڻ جي هدايت پڻ ڪئي وئي آهي. گهوٽڪي، جوهي، ميهڙ، مريد شاخ، نوشهروفيروز، نوان جتوئي، ريتي، رستم، سيٺارجا، شهدادڪوٽ، سجاول، اوٻاوڙو ۽ وڳڻ شهر سميت ڀرپاسي ۾ ڪوهيڙي جو راڄ برقرار آهي.